منی شرپمندیں چاروکاں، اے برے پدا وش اتک، گپ تران جاری انت۔ بلوچ بہ بیت یا ہر قوم بہ بیت، ہر کس ءَ وتارا یک دودے ہست، یک ربیدگے ہست، یا راجدپترے ہست۔ ما وتی مہترانی، وتی بزرگانی، وتی پیرینانی، وتی کماشانی چو کہ بلوچ احترام کن، منی ہیال ءَ دگہ کس احترام کت نہ کن۔ ما دیوان ءَ کہ نشتیں گپ جنیں، وہدے کہ بزرگ نشتہ، ما 101 مرتبہ سوچیں کہ ما گپا بکنیں مکنیں۔ اگر ما گپ کنیں، گڑا واجہ چہ اجازت کنیں، واجہ تئی گپ، تئی ہبر تئی دپا گلاب باتے، نی ما وتی گپا کنیں۔ کیا چوی تہذیب ہستے؟ پدا دومی گپے کہ اگر تو چارے کماش گپایاں، تئی گپ برگ بی، تو بالکل اے اوور لیپنگ نہ کنے، اے گپ سر گپ نہ جنے۔ پرچیا کہ مئے بزرگاں، مئے مہتراں، مئے کماشاں اے مارا گوشتہ۔ پدا مارا بتلے گوشگ بی کہ تاس آپ 100 سال وفا۔ اے وفا ءَ ہم یک کردارے ہستے۔ پدا مارا کہ یکے پتر سرا کہ واجہ ما اتکگاں، منا ردی بیتا، منا پہل کن، آ ہپت ہون تر پہل کن۔ بلے پدا دومی نیمگ ءَ ما چاریں کہ مئے ہمے راج کہ اینچکیں بلائیں ٹاپار جاں، اینچکیں بلائیں راجدپترے بیان کن، بلے آئی وتی کرد چی ایں؟ آیا ہمے گوشتگیں گپاں پیریناں وت چچو درصد عمل کنگ ایں؟ من وتی چکا گوشاں کہ تو کماشانی احترام بکن، آیا من وتی راج ءِ احترام کنگا آں؟ نہ کنگا آں۔ آیا من وتی مہترانی، بزرگانی اے احترام کنگا آں کہ آیاں منا گوشتگ کہ وت برات بہ بیت؟ کہ یکے پترا گوات با، تو ہمے بتلا کدی سرپد نہ بئے، یکے پترا گوات با، بلے پدا تو تقسیم در تقسیم وتارا کنگا ئے، تا کدی اہل کار جوڑ بئے۔ واجہ اویس صاحب، جی۔ اے پچ پوشاک ما گورا کنیں۔ جی واجہ۔ اے ما پاگ بندیں، اے ما چوٹے پادا کنیں۔ تئی کلچر زاناں ہمیشہ کدی تو پچ پوشاک گورا بکن و فقط اے بگوشے جی ما بلوچی آں۔ بامنی صاحب، ما، باز جوانیں سوال ایں۔ اے پچ پوشاک ءِ گونا مارا، ما نوجواناں نہ چاراں۔ نوجوان چی موشن تئی جند بھی اگر باندا پاگے بندی تو وتارا آندے کا چارے تو شے ماشاءاللہ۔ منی خیالا تئی چک گوشاں، بابا تو باز زیبدار لگے، خوبصورت لگے۔ تو تی پوشاک اکا خوبصورت ایں، تی دگہ چیز چون خوبصورت بوت نہ کناں۔ بالکل۔ لیکن تو اگر صرف وتارا کنسٹرین پوشاک تک ایر کنے اور دگہ خوبصورتی چیزانا وتی نہ گندے، ٹھیک ہے، ہما جو تئی آبا و اجداد کتا، ہما کارانا شما نہ گندے، ما چون دیمروی کت کنے۔ بالکل۔ چونکہ پوشاک یک انچیں چیزے، اٹائر یک انچیں چیزے کہ یک اگر انگریزے بھی شریں اٹائر کنتے، آ جا کے، ٹھیک ہے نا، آ پریزنٹیبل ہے۔ تو واجہ راجانے توکا بڈے چیز پریزنٹیبل بوت کنا۔ تئی اخلاق، تئی ادب، تئی ذہانت، تئی ویژن، تئی سوچ، تئی فلسفہ، اے درو پریزنٹیبل بوت کنا، صرف پوشاک نہ۔ دومی گپ ہمیشیں کہ ما نوجواناں چاریں کہ آ انچو ما گپ کنگ ءَ آں کہ مطلب مارا اے بھی تربیت دئیگ کپیت ایں کہ اے پوشاک ءِ علاوہ دگہ بڈی چیزے است۔ اگین بامری صاحب، ایشی سرا کار نہ بوتا، باز کم کار بیتا۔ اور انچو ما گوشگ ءَ آں کہ ما ہما مہر محبت ایں، اپنا خدا زانتیں کہ ما لوٹیں کہ اے راج صحیح ڈائریکشن ءَ بہ، اے بھی راج ہما راجانے پیما بہ بیتیں کہ جو مرچی ترقی یافتہ دوران توکیں۔ اے پوشاکانا ما وتی خاص روچانا گورا بکنیں، لیکن ما دنیا ءِ گونا ہمگرنچ بہ بییں، ما دیمروی بکنیں۔ انچو بازیں انچیں ہبر بی کہ اے پوشاکانے گونا، اے مئے مسترینانا اگر گورا کتا تو ہما دور ءَ ڈفرنٹ بوتا۔ ہسپ ءِ سواری کتگے، اشتر ءِ سواری کتگے، خچر ءِ سواری کتا، پیدل اپنا شتگاں۔ لیکن اے دور ءِ توکا ما چیزانا وتی 21ویں صدی ءِ حساب ءَ چہ بزیریں۔ پوشاک ءَ ما وتی ٹریڈیشنلی گورا بکنیں، وتی سور آروسانا، کلچر ڈے ءَ، لیکن ما وتی بازیں ہما دگہ چیزانا بھی کمو فکر بکنیں کہ ہما چیزے ما وتارا پہر بندیں کہ ما بلوچیں، مارا خوشی محسوس بی کہ اے کار بلوچانا نہ کتا، مارا باز شرم محسوس بیتے کہ بلوچ چشیں مردم، اے سوچ، اے فلسفہ والا بلوچ بوتگاں۔ تو منی خیالا ما گورا بالکل برابری کت کنیں دگہ راجانے، اور شاید بلکہ بازیں جاگہ ءَ ما دیمروی بھی کت کنیں۔ اویس صاحب، باز وہد کہ تقریباً تو بچارے اگاں 10، 12 سال یا یہ کم و گیش وہدے کلچر، 2 مارچ بنیاد ایر کنگ بیت تو واجہ احمد اقبال، واجہ شما درستاں شما ٹیم ءَ اے کار کت۔ باز زیبناک ءَ، باز زبردست ءَ، یک بلائیں جستے مجمعی ءَ، دومی سال ءَ، سیمی سال ءَ یا باز سال ءَ دیما آتک۔ سوال اے پیدا بی کہ شما وتارا ون مین شو کتا، شما اتکگے اسٹیج ءَ وت بیتگے، شما مردم دیما نیارتگاں، جی۔ مرچی اے سبب نہیں کہ تو پش کپتے پشتا؟ ہاں، بامنی صاحب، بازیں انچیں چیزاں کہ تو اگر سمجھے کہ ہما جو مردم سرپد آں، آ تو سرپد آں، لیکن بازیں انچیں ایلیمنٹس است آں جو کہ سرپد آں لیکن ہما پیم کنگ نہ لوٹ۔ منی خیال ءَ بلوچ کلچر ڈے پورا دنیا ءَ منائینگ بی۔ کوئی جاگہ مئی تو اونرشپ نیست۔ ہاں، ادا ما بالکل فائٹ کنیں اور تو شری ءَ زانتا ما بازیں چیزانے توکا، بلوچ ایشوزانے توکا، بلوچستان ءِ مسئلہ ءِ توکا ما بازیں جاگہ ءَ وشا فائٹ کتا، وشے پورا ٹیم ءَ فائٹ کتا۔ اگین پدا ما گوشاں کہ کارمستر ءِ ویژن، آئی ءِ فلسفہ باز امپورٹنس داریت۔ ما کنسرن کتا، درو چیزانے توکا فائٹ کتا، بازیں جاگہ ما کامیاب بھی بوتگیں۔ بالکل۔ بازیں جاگہ مارا دارگ بوتا کہ صبر بکنیں۔ منی خیال ءَ دنیا ءَ بلوچ کلچر ڈے بیت۔ ما تو کوئی چیزا اون نہ کنیں، بہ بنائیناں، ٹھیک ہے۔ اپریسیشن بھی بیت۔ یک کارے بامری صاحب ءَ مروچی کتا، تعلیم ءِ توکا بامری صاحب ءَ یک پہلا قدم ایر کتا۔ ما اگر بامری صاحب ءَ اپریشیٹ مکناں، ہاں۔ بامری صاحب وتی قوم ءَ چہ دگہ چی ایکسپیکٹیشن داریت یار؟ منا یک اپریسیشن بھی نیست۔ دگہ تو ہچ نہیں نا۔ ہاں۔ کم سے کم منا بگوشا تو صحیح بامری صاحب، اور بامری صاحب ءِ موجودگی ءَ بگوشا۔ اپریسیشن ہمیشہ دیم پہ دیم بی۔ مردم مری روتیں گڑا اپریشیٹ کناں۔ پہلا بر ہمیش ایں کہ اپریسیشن، دومی بر ہمیش ایں کہ ما اونرشپ کدی نہ کتا۔ دنیا ءِ توکا بلوچ کلچر ڈے بیتیں۔ ہاں، ادب، بلوچی تمیز، بلوچی دائرہ کار ءِ توکا بھی بیتیں۔ ما اپوز کتا، لاسٹ ایئر یک ایونٹے بوتا کراچی ءَ، ٹکٹ بار بوتا، ما اپوز کتا۔ بالکل۔ شما شری ءَ زانے ما پروگرام کتا ما کنیں۔ ما اپوز کنیں کہ انچی چیز وتی بزنس ءَ فروغ دئیگ ءِ واستہ انچیں چیز کلچر ءِ توکا میاریں پروگرام ءِ حوالہ ءَ چہ۔ ہاں، ترا چوٹ با کنگی، ترا بلوچی پوشاک با کنگی، ترا بلوچی زالبولی دوچی گد با کنگی تو بکن، لیکن اے پروگرام ءِ حوالہ ءِ توکا آ چیزانا، ایلیمنٹس آنا میاریں۔ آئی ءَ چہ بیچ ءَ، آئی ءَ چہ چونکہ جب تو وتی کلچر ءِ یک پروگرامے، آئی ءِ توکا تو وتی ہسٹوریکل ڈرامہ ءَ پیش دارنے، وتی ٹیلنٹ ءَ نودربران ءَ پیش دارنے، وتی گشندہ ءَ پیش دارنے اور آئین ءَ اپریشیٹ کنے۔ یک روچے تو آئین ءَ بہ بی نا اپریسیشن ءَ۔ تو منی گوشگ ہمیش ایں کہ ایشی علاوہ اگر تو آئی توکا ٹکٹس کنے، ٹکٹس ءِ خلاف ما چی ایں؟ گڑا ہر مردمے شت نہ کن ایونٹ ءَ۔ ہاں۔ ما ایونٹ کنگیں، کنفیوژن ہمیش ایں کہ ما ایونٹ کنگیں کہ یار شمئی ایونٹ اوپن فار آل ایں، تو ٹکٹ چیا بیتیں؟ تو منی خیال ءَ دنیا ءِ کلچرل پروگرام ہر کسا آئی استیں کہ بکناں۔ اویس صاحب، یک کالرے مارا ہمراہ داری کراچی ءَ چہ، بانک گل رنگ بلوچ۔ السلام علیکم بانک۔ وعلیکم السلام، جوڑ وش ئے؟ تو طبیعت وش ئے؟ شکر ئے، ترا ما وش اتک کنیں، مرچی وتی دیوان ءَ شما وش جوڑ ئے؟ ما جوڑ وش۔ ہاں بانک، شما چی گوشگ لوٹے کہ مئے دود، مئے ربیدگ، مئے راجدپتر، مئے زبان، مئے لبزانک، آیا ما امیدوار بہ بیں کہ ما شریں راہی ءَ دیما روگ ءَ یا نہ؟ بالکل شریں راہی ءَ تو روگ ءَ، مارا مئے نوکیں نسلانا خبر بیگ لوٹی کہ مئے دود و ربیدگ چی ایں، مئے کلچر چی ایں، نہ ایشانا معلوم بیگ لوٹی۔ چیا کہ لہتے زاگ استاں کہ وتی دود و ربیدگ ءَ بالکل بے ہیال بوتگاں۔ بلے۔ تو اے نمونہ وتی پچانا وتی سبب چین کنے، ہائی لائٹ کنے، پیش داری نے کہ مئے گود، مئے پوچ، مئے ثقافت، مئے کلچر، مئے ایشاں اور لہتے زاگ انچشاں کہ مئے بلوچی وتی زبان ءَ چہ بے ہیال اں۔ ہاں۔ نا، آئی زبان چی آئی نا خبر نہیں۔ تو زبان ءِ بارے ءَ بھی چکانا سرپد کنگ لوٹی، آئی نا گوشگ لوٹی، نوکیں نسلانا کہ مئے زبان چی اے، مئے کلچر چی اے، ایشانا سمجھو، اے پیمی، بانک، ما یا جستے کناں، چونکہ مارا باز جاگہ ءَ گپ کنگ بی کہ کراچی ءِ مردماں وتی پچ و پوشاک بیال کتگاں، وتی لبز بیال کتگاں، بلے ما اے گپ ءَ پدا کناں کہ کراچی ہما جاگہ بیتا کہ اودا چہ لبزانک، اودا چہ مئے تہذیب، اودا چہ مئے سید ظہور شاہ ہاشمی بہ بی، صبا دشتیاری بہ بی، بانل دشتیاری بہ بی، یا واجہ جی آر ملا بی، ہمے کراچی لیاری ءَ بیتگاں۔ آیا تو اے گوشت کنے مردماں کہ بلوچاں لیاری ءَ وتی پچ پوشاک داشتگ، وتی لبز زبان داشتگ؟ او، وتی پچ پوشاک مطلب گار کتگاں، انچو لگگا ایں کہ وتی بلوچی ءِ وتی دود ربیدگ بولتگاں۔ نا، نوں انچوشن کہ تئی ہمے وتی کلچر ءَ زانت نہ کناں نوکیں نسل۔ نوں مارا لوٹی کہ ما وتی چکاناں، وتی زاگاناں انچو سرپد بکنیں، وتی دود و ربیدگ ءِ بارے ءَ بگوشیں کہ مئے دود ربیدگ، مئے رسم رواج، مئے چوناں، مئے نند پادیگ چوناں، نا مئے جو ہما جو رسم رواج بوتگاں، جو آروس بوتگاں، آروسانی توکا چے مطلب رسم کنگ لوٹی، چے دود ربیدگ بینتی، بلے انو نسل جو استی بالکل اے چیزاں نہ بے حال کتا۔ آ نزاناں کہ نوں مطلب آروس چو بئیگے، آروس ءِ توکا چے رسم بئیگے، انچو کہ دگہ نوں انو مئے ہندوانی رسم زرتگ انت۔ بانک گل رنگ، ہمچہ گپ ما شما سرپد بیتاں۔ ما شما گپ سرپد بیتاں، ما اے جست کا پدا لوٹاں کہ اے چند سالے کہ وشا پروگرام جوڑ کتا 2 مارچ ءَ، آیا ایشی ءَ چی بدلی اتکا نہ اتکا؟ بدلی و باز اتکا۔ نوں و باز سمجھو، نوں کمو باز پہلے جو مئے دوچ بوتگا، مئے کوچ بوتگا، آئینا بالکل بھی زاگانا انچکا بھی اوپ نہ بوتا، محبت نہ بوتا وتی گدانی گونا نا۔ نوں انچوشیں کہ ظاہر بیگیں کہ اے کلچرل جو پروگرام بیگیں، جو کلچرل روچ بیگیں، نوں انچو تو ظاہر بیگیں کہ زاگ بھی انچوشاں کہ گل و شاد آں وتی دوچانی گونا، وتی کچانی گونا، انچو گل آں، ہو۔ انچو بیگ لوٹی منی کلا باز، باز تبدیلی اتکا۔ بلے ایشی کہ شما گندگا کہ یک بلائیں میڈیا بلوچی چینل ہے، ایشی کہ وہدے کہ ایک قدم زو دیما بورت، یقیناً ظاہر ہے کہ دارگ و دارا تکائیں باز یک گروپ، یک ٹیم و صورت کار بیتا۔ شما چے ایکسپٹ کنے، شما چے لوٹے کہ ای چے پہ بہتر بیت کت کن؟ تئی آواز کم کم کائیگے منی، منا، بلے۔ ہاں۔ تو پدا کم وتی ہمے ما گوشگا اتاں کہ بانک ما کجا ہما کارا بکنیں یا کجا ہما معاملاتا بکنیں کہ مئے ہمے نوکیں نسل وتی کلچرا، وتی دودا، وتی ربیدگا گہتر سرپد بہ بی، آئی فالو بکن۔ انچو کہ شما جو کلچرل روچ جوڑ کتا، کلچرل روچ جوڑ کنگ لوٹی، وتی زبان ءِ روچ جوڑ کنگ لوٹی، انچو کہ ہمے مادری زبان ءِ بارے ءَ جو 21 فروری ءَ جو مادری زبان ءِ روچ بوتا مزنی، ہمے جوڑ کنگ لوٹی تاکہ آ وتی مادری زبان، وتی ماتی زبان ءَ بے حال مکناں، وتی ماتی زبان ءِ بارے ءَ بھی ہبر حال بکناں اور وتی ہمے پچانی، وتی دود ربیدگانی بارے ءَ بھی بکناں۔ اے منی کلا اے پیم بیگ لوٹی۔ اور انو گو کلچرل جو روچ بیگئے، اے باز شر ایں کہ دنیا توکا ہرچ زاگے، ہرچ بلوچے وتی ثقافتا، وتی پچا، وتی گدا، وتی چینا پجکاری، سمجھو اے پیم بیگ لوٹی۔ لک منت بانک تئی، اللہ ترا وش جوڑ بکا، تو مارا مئے مرچی مراگش ءِ دیوان ءَ بہر دات چہ کراچی لیاری ءَ، اللہ ترا وش بکاں۔ گل چرکا مارا اوشتے بارے گوشگیں، بلے ما تبے گپا کمکے دیما براں۔ ما اے گوشاں کہ یک زمانگے مارا کراچی ءَ کہ ما نشتگیں، من نہ گوشاں من تفریق بالکل نہ کناں، بلے اے گلہ منی دل ءَ ہستے، وتی ہما مردماں گئے آ کہ مارا گوں وترا ہمگرنچ نہ کنگا آیاں۔ آ ایشی کہ آ گوشاں جی کہ بلوچی زبان کہ کراچی توکا آ گاجل کنگ بیتا، آئی توکا بازیں لبز انگریزی ءُ اردو اتکگاں، واجہ منا میار نے۔ یا نیمگے اردو منی تعلیمی زبان ہے، قومی زبان ہے گوشگ بی، آ کہ پہ انگریزی کہ منی تجارتی زبان ہے، منی ادارہانی زبان ہے، پد ہمے ڈولا باقی ہمسایگ تی ہستاں۔ گڑا تو کہ وہدے کہ ادارہانی توکا نہ روئے، تو تعلیمی ادارہانی توکا و نہ وانے، تو وترا اسکولانی توکا نہ روئے، تی تعداد کم بیتے، گڑا تو چون وتی زبان ءَ رکینت کت کنے؟ ہمے مدرسہ ہاں، ہمے یونیورسٹی ہاں، کالج ہاں، تی زبان ءَ وانگ نہ بی، گڑا چون رکینت کتے؟ بلے پدا شاباش ہے۔ واجہ سید ءَ، واجہ خیر محمد ندوی صاحب ءَ کہ بابائے بلوچی ہیں، پدا پروفیسر صبا دشتیاری ءَ، بانل دشتیاری ءَ، جی آر ملا ءَ، عابد آسکانی ءَ، عباس علی زیمی ءَ، ہمدا نندوکیں مردماں کہ مرچی وش ٹیم تو کار آیاں، ہمے چوکاں کہ مرچی دو لبز بلوچی کت نہ کتا، مرچی تی دیما نیوز وانگا۔ اے بلائیں گپے کہ مئے زالبول اگر ما کرا بکنیں، مرچی مرجان بانک، مرچی بینش، مرچی عائشہ، مرچی ایدگہ چوک اگر دیما میں آیاں، تو اے گپا ما سرپد بئیگا ایں کہ ما گفتار غازی مہ بیں، ما کمو کردار ہم غازی بہ بیں۔ اے گپا وتی وژن ءَ مزن بکنیں، پرچیا کہ منی چک اگر نہ وانتا، ما حسد بکناں، گڑا منی آ چہ کمتریں نزورتریں مردم نیست۔ یا گونڈے اوشتے، اوشتا رند پدا گپا چمدا بنگیج کنیں۔